السلام عليكم، حياكم الله واهلا وسهلا بكم وفيديو جديد ويا هلا ومية هلا بالشباب والبنات الطيبين. طبعا يا جماعة، بداية انا اسف واعتذر من عندكم، صار لي تقريبا اسبوعين من نزلت فيديو، وانا عده مرات اقول لكم راح استمر بالقناة وارجع اسحب عليكم. فيا جماعة، اليوم فيديو مالتنا نشكر شركة بيس موبايل على هذا التحديث الخرافي وعلى هذا التحديث الاسطوري، لان يا جماعة ضافوا لنا package عثمان ديمبلي وضافوا لنا package محمد صلاح. طبعا يا جماعه، هذا package عثمان ديمبلي و package محمد صلاح. وينه وينه package؟ هذا package محمد صلاح. مثل ما جاي يشوفون يا جماعه، باكجات خرافيه. احنا اليوم راح نسحب على package محمد صلاح. طبعا مثل ما جاي يشوفون يا جماعه، عندنا 500 coin ذهبي، وهذا ال 500 coin ذهبي بهن خمس فتحات. فيلا يا جماعه، مستعدين لهذا الفيديو الاسطوري وهذا ال package الخرافي؟ يلا يا جماعه، سووا لنا like، والما مشترك يشترك بالقناه، ويلا يا جماعه، بلشنا في بركة الله. okay يا اصدقاء، مثل ما جاي يشوفون، هسه راح وين نروح؟ ندخل قبل على package محمد صلاح. طبعا يا جماعة، بالبداية مطينا هديه، خلينا نفتح هاي الهدية وبلكت يطلع لنا محمد صلاح من اول سحب. يلا يا جماعه، بسم الله، يا الله يطلع لنا محمد صلاح من اول سحبه. okay يا جماعه، ننتظر، ما نطى skip. وين يا جماعه؟ مو محمد صلاح، منو هذا؟ هسه احنا ما ردنا هذا اللاعب، ردنا محمد صلاح يجينا. okay يا جماعه، طبعا اول سحبه مثل ما نقول تبشر بخير يعني. يلا يا جماعه، هسه نسحب باول 100 على محمد صلاح. ان شاء الله يا جماعة ابو صلاح. يلا يا ابو صلاح، اطلع وفرحنا، ما نريد اي لاعب، نريدك انت يا محمد صلاح. شنو السالفة يا جماعه؟ غير حظ فقر عمي، ما نريد هيك، ما نريد احنا لاعبين هيك. صحيح هو لاعب اسطوري وخمس نجوم، ولكن يا جماعة ما نريد احنا هيك لاعب، احنا نريد ابو صلاح. مثل ما شفتوا يا جماعه، ال100 الاولى راحت، خلينا نفتح ال100 الثانية. يلا يا ابو صلاح، ان شاء الله نجيبك. عمي شنو السالفة؟ ما تقول لي شنو السالفه؟ قافلين علينا، ما يعطونا محمد صلاح. ال coin الذهبي كله راح وما طلع عنا محمد صلاح. okay يا جماعه، مثل ما جاي يشوفون، لحد الان احنا صارفين 200 coin، خلينا نشوف ال 300 بلكت يطلع عنا بيهن. روح، يلا يا ابو صلاح فرحنا، خلينا نفرح بيك. يلا يا محمد يا صلاح، يلا يا ابو صلاح، خلينا نفرح بيك. يا اخي شنو السالفة؟ طافين على الدوري الايطالي؟ روحوا يا معودين، روحوا هيك هيك، روحوا لغير دوري الا الدوري الايطالي. okay يا جماعه، صرفنا 300 وبقى عندنا 200. خلينا نسوي هاي الفعاليات، عسى ولا على انه يطلع عنا. نطب على محمد صلاح، نفر البطاقة مالته، النوب نخرج، والنوب يا جماعة نروح شو نسوي؟ نفتح 100. يلا يا جماعة محمد صلاح، ادعونا يا جماعة خلي يطلع لنا محمد صلاح، والله كتلنا كتل هذا. يطلع وفض المشكلة يا معود، شنو السالفة؟ تقول لي شنو السالفة؟ لا وداعتكم ذولا غافلين علي، ما يطلعون محمد صلاح لو شو يصير؟ يطلعونا وين اللاعب التعبان؟ يابا نريد محمد صلاح احنا. طبعا يا جماعة محمد صلاح ما طلع عنا، بس انا اعرف شلون راح نطلع قوة ومروه اليوم. okay يا جماعة، ندخل منه. طبعا يا جماعة، هاي الشغلة اذا تسوونها يطلع محمد صلاح 100%، واذا ما يطلع لا تشاهدون الفيديو. شو نسوي يا جماعة هسه؟ ندخل على محمد صلاح، نفر البطاقة هيك، نفر البطاقة هيك، نطب النوب على وين يلعب هو، النوب شو نسوي؟ نطب على الطاقات مالته، والنوب ندخل هنا. okay يا جماعة، والنوب شو نسوي؟ نسوي رجوع. ورا ما سوينا رجوع، النوب شو نسوي؟ نخرج هاي نوب. وين النوب تروحون يا جماعة؟ تروحون على 900، النوب تطبون هنا. بعد ما دخلنا هنا نخرج. وهسه يا جماعة محمد صلاح مبروك عليكم، اذا ما طلع محمد صلاح خرجون من الفيديو، ولا تشاهدون الفيديو، لا تسوون like، وكل شيء لا تسوون. يلا يا جماعة، بسم الله، طلع لنا محمد صلاح. ما مضمون محمد صلاح، مضمون مثل ما قلت لكم، مضمون ابو صلاح. هذا محمد صلاح طلع. الله عليك. والله. انا عادي قاعد ما عندي شيء، محمد صلاح طلع. اذا ما يطلع ابو صلاح مو قبول. ها يا جماعه، ايش قلت لكم؟ مو قلت لكم محمد صلاح ما يطلع؟ مو انا ادري، ادري يا جماعه، انا ادري محمد صلاح ما يطلع لو يجرن. مثل ما جاي يشوفون يا جماعة الخير، صرفت 500 coin ذهب وما طلع لي محمد صلاح. يعني شو اسوي بعد؟ ما ادري، الحظ بيض. يلا عيني يا جماعة نخرج، وش تقولون لو ندخل game نلعب؟ يلا يا جماعة خلينا ندخل game نلعب ومكان محمد صلاح. محمد صلاح ما طلع عنا، شو نسوي؟ ماكو حظ. فخلينا ندخل game ونلعب انا وياكم واعوضكم بهذا ال game. فيلا يا جماعة خلينا ندخل وارجع لكم. يلا يا جماعة، بسم الله، رجعنا وياكم وان شاء الله نعوضكم بهذا ال game. اهم شيء يا جماعة التركيز، لان اذا ما عندنا تركيز الخصم راح يفوز علينا لو شو يصير. خوش وصلنا باصات يا جماعة، بس الهجمة ما كانت صحيحة. الخصم يخوف يا جماعة. حلوة يا بطل، طلعها الحارس يا جماعة بأطراف أصابعه. نرجع للحارس أهم شيء. روح يا بطل، عبر عبر يا سوي جول. يا ساتر استر يا جماعة، بعد وين تدور؟ لعبتها على الزاوية. ندير بالنا من ناتشو، هذا ناتشو لاعب اكشر. فاول، ليش فاول سويت له؟ مثل ما جاي يشوفون يا اصدقاء، حره مباشر على الجول. اهم شيء يا جماعه نركز، يعني اذا ما نركز راح الخصم راح يسوي له كارته بينا. يلا يا جماعه، يلا يا ابو الميس. اوه طبعا يا جماعه ميسي سددها ومارادونا القوالها. وين اكو هيك هدف؟ هذا الهدف بالاحلام ما صاير. يلا يا شباب، عوضنا الهجمه قبل شوي ضيعها مبابي. يا جماعة احنا من نستحوذ على الكرة هم لاعبينا ما يتعبون وهم احنا نسيطر على المباراة. شوفوا شلون يا جماعة من لعبنا غلط شلون صار. يعني اللعبة اذا تلعبها غلط يا جماعة راح تخسر. ما نعطي مجال يا جماعة. لا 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 لا، حلوة يا بطل. حارسنا طبعا يا جماعة قوي. ركنيا نرجع لاعبنا هنا بالوسط بنص ال 18. من راح نرجعه راح يصير كمال عدد. يلا يا بطل. لا لا لا، مارادونا ليش ما يصعد يا جماعة؟ لعبتها أول وحدة له بس ما أخذها. وقت بدل ضاع دقيقة واحدة يا جماعة. انتهى الشوط الأول، خلينا نشوف الشوط الثاني ايش راح يصير فيه. يلا يا جماعة let's go. احنا لو سجلنا بعد هدف احنا سيطرنا على المباراة. يعني قلت لكم الخصم يخوف يا أصدقائي. حلوة يا بطل. طبعا يا جماعة هذا الحارس أنا قبل كم يوم اشتريته، كان الحارس مالته ديخية. يلا عبر مارادونا. يلا يا بطل شوت. اوه خوش تسديده يا جماعه، رعبت الحارس بيها. لو هدف كان صارت احلى. لا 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 لا، لا، يا ساتر يا جماعه، يا ساتر، بس التعادل. قدمت المدافعين. يلا يا جماعه، واحد كل. حرامات قدمت المدافعين. سحبت المدافعين وظل اللاعب المهاجم بوحدته، فسجل التعادل علي. لا لا لا، اعطيتها بالغلط يا جماعه، بس راح تقوي. حلوة يا بطل حارسني. طبعا يا جماعة امين. طبعا يا جماعة بدلت لاعبين، لاعبين بالشوط الاول كلهم تعبوا بالشوط الثاني، فبدلت لاعبين. حلوة لامين يامال. نزلت لامين يا جماعة. يابا اذا سجل هدف عليه، هدف علينا بالغلط الا اطرده حتى لو لعب ناقص. لا لا، هذا شلون الهدف الثاني جاء علينا؟ مستويتنا كنا نسولف عليك. لامين يامال انه بيرجع مدافع. انا وين خليتك وانت وين ترجع؟ نقدر نعوض يا جماعة، اكو بعد وقت. شنو هاي؟ مو فاول؟ وين اكو هيج؟ مو كسرنا، وين اكو هيج؟ بعد الحكم شنو؟ بس علي التفاولات شنو؟ وين اكو حكم هيك يحايز؟ حتى باللعبة يحايز. هسه والله نقول بالحقيقة يحايز، بس باللعبة هم يحايز. وين اكو هيك؟ اوه تهديد قوي. يوم الخصم يبدل يا جماعة، كل ساعة يبدل له لاعب. اعبر يا بطل، شوت. اوه سجلنا الهدف التعادل يا جماعة. شوف الدقيقة 93، يعني ما ظل وقت وهدفنا التعادل. شوف التسديدة شلون صاروخية يا جماعة. حلوة يا بطل يا باريلا، خوش لاعب هذا يا جماعة. مكان ما نخسر تنتهي تعادل إن شاء الله. إيه على الأقل التعادل أحسن من الخسارة. نبط وقت 6 دقائق. سووا حركات النوبين. يابا ثقلوا لاعبها كله كان جول. okay يا جماعة، لهنا وينتهي الفيديو مالتنا. اتمنى استمتعتوا وتونستوا بهذا الفيديو. لا تنسونا من ال like والاشتراك بالقناة، ونلقاكم ان شاء الله بفيديو اخرى. والسلام عليكم ورحمة الله وبركاته. في امان الله.